Salut tout le monde, j'espère la vidéo ديالي تلقاكم في احسن الاحوال. Bon, aujourd'hui on se retrouve sur une nouvelle vidéo اللي غادي نعطيكم لا في ديالي على لي بارفان اللي عندي. واش زوينين واش ما زوينينش، لو بري ديالهم، نحاول نوصف لكم لودور ديالهم. Bon, si vous êtes intéressé, restez avec moi. Bon, غنبدا بهاد لو بارفان ديال اولمبيا من لا مارك باكو رابان. Vraiment, c'est mon coup de cœur. C'est la première bouteille, ou la deuxième, ou déjà une troisième. Il est fabriqué de la vanille. C'est un parfum très agréable pour l'été. Il est fruité, ou plutôt la vanille. Très bon tenu كيبقى النهار كامل وكيبقى في حوايجك ميم سي تصبنوا ولا اون فوا كتحل لو تيروار ديالك ولا لارموار كتلقى ريحته كتبقى. كنبقاو في لا ميم مارك ديال باكو رابان و جو كونسي وغنهضر لكم على هذا لو بارفان ديال ليدي ميلين. ديجا لو باكاجين ديالو زوين بزاف. قديم هادي شحال هادي كان باش كنبان هاد لو بارفان مي il est toujours d'actualité و il est toujours à la tendance. Donc le prix ديالو شي 700 درهم، ça dépend de la période فوقاش خديتوه. كيبقى بزاف في الحوايج، سي بلوتو بور ليفر كديروه المهم واخا حوايجكم يتصبنوا كيبقى بزاف ريحته زوينه. ils sont très trop bons. Je sais pas si يعجبكم ولا ما يعجبكمش mais c'est plutôt mon avis personnel. Après je passe la marque Dolce & Gabbana et en première غادي نهضر لكم على هذا le parfum هذا. Déjà le packaging ديالو c'est en velours زوين بزاف. لا بوتاي هكا دايره من الداخل. ريحته زوينه كيدار هذا سي سورتو بور ليفر. ريحته زوينه بزاف تسالا دون كيلكو موا. المهم زعما il tient الا حاولتو عليه راه غادي يبقى. لو بري ديالو entre المهم ça dépend toujours, ça dépend de la période فوقاش خديتوه. C'est un parfum que j'ai aimé, je vais le racheter là. زعما si jamais j'ai eu l'occasion de le racheter, je n'hésiterai pas à le faire. On reste avec la marque Dolce & Gabbana ونهضر لكم على هذا لو بارفان هذا دوان. C'est un parfum original, ça change des parfums sucrés ou fleuris. On n'arrive pas vraiment à définir son odeur. Il est plutôt mystérieux. ما تعرفوش زعما il est composé de quoi justement. Presque شي 7 ans باش كنت خديتو. Certes le prix ديالو كنشوف دابا sur le site de Sephora. Le prix ديالو داير actuellement le flacon ديال 75 millilitres داير ب 120 euros. Donc c'est plutôt Z le prix ديالو 120 euros. Donc تسناو les promotions خذوه حيت c'est un parfum que je recommande à toutes les femmes. On reste avec la même marque و غنهضر لكم على هذا le parfum ديال Desire. C'est vraiment un parfum زوين بزاف. هو il a presque la même odeur بحال le premier هذا اللي وريتكم tout à l'heure mais هذا c'est plus léger ليه زوين بزاف. داير ب le prix ديالو ديال 75 millilitres. Il coûte 126 euros, donc c'est trop cher. Donc je vous conseille de partir voir. شوفوا un testeur, شوفوا عند les filles qui بيبيعوا les parfums testeurs ou là juste pour avoir une idée. في الأول avant d'acheter واحد le parfum le prix de base ديالو, je vous préfère soit تاخدوا un testeur, sinon si vous عند هذوك المديني ولا اليماني خذوا un parfum ب 50 dirhams تستوه. c'est généralement c'est la même odeur. انا بعدا سي avant de la prendre كنت خديت هذاك من عند المديني ب 50 dirhams. vraiment la même chose, ما كاين حتى شي différence entre l'authentique و هذيك اللي عند اليماني. Donc c'est la même chose. D'ailleurs, je vous conseille le truc avant d'acheter un parfum. Si vous شوفوا عند un autre عند هذوك اللي رخاص بعدا ب 50 درهم باش حتى لا ما يعجبكش
ما تكونيش دعتي في واحد اون غروند سوم، تكون مشات لك هي 500 هي 50 درهم. دونك هاد لو بارفان زوين بزاف. درتو في الصيف مي جاني شويه مجهد، دوكو غادي نخليه، راني جو لو غارد توجور بور ليفر. دونك زوين كدوز كتبقى ريحتو. سولوني عليه بليزيور بيرسون على لو بارفان اللي كندير، دونك هذا جو في لو راشتي et je vous le recommande. Après je passe là le parfum création pour femme. هذا c'est un parfum ما عندوش une marque précise. مهم البنات اللي عندهم عائلتهم في الخليج ولا زعما ils peuvent partir لتما. je vous conseille هاد لو بارفان، ولا الا لقيتوه كيتباع هنا ولا فريمون زوين. كنت خديته اون سول فوا، سيتي ان كادو دايوغ. ما وليتش لقيته مخليه اصلا تسالى صافي دي زاني باش تسالى، مي جو غارد توجور لا بوتي جوست بوغ نولي نلقاه اون اوتر فوا. ريحتو سكري بزاف، فريمون سكري، ولكن زوين كيبقى في الحوايج سورتو من كيبرد كتولي ريحتو حسن من لا بروميير فوا. دونك البنات هذا سي ان بارفان تري جولي، تري مهم، فيه واحد الريحه زوينه بزاف. الا لقيتوه شريوه، ولا بغيتو تقولوا لي فين كاين جون سري ريكونيسونت. جو باس لا مارك غوتشي ونهضر لكم على هاد لو بارفان سميتو غوتشي بروميير. Bon, c'est un parfum زوين بزاف. D'une part, par sa belle présentation, packaging très luxueuse. فيه هاد doré هذا. Même comme un accessoire sur la coiffeuse, ça fera plaisir. Le flacon هنايا en verre. زوين بزاف. Je l'ai testé عند واحد la parfumerie. L'odeur est enivrante, très fraîche. Donc je l'ai acheté. Mais le problème dialo c'est que à peine les premières heures مورا ما كديرو داك 3 heures 4 heures صافي كيمشي. زعما il n'a pas une longue tenue، ما كيبقاش بزاف. بارابور لو بري ديالو شويه غالي، كيدير بشي 1000 واقيلا ولا 900 درهم. المهم سا ديبون لي بري كيبقاو غيست اون شوز اللي كتبدل. vous pouvez le prendre en promotion طايح quand vous pouvez le prendre في واحد لا بيريود بلو بري دو باز. دونك نتوما تسناو لا بروموسيون pour acheter le parfum اللي يعجبكم. On reste avec la même marque Gucci. Je vous présente le parfum Flora by Gucci. زويون الباكاجين ديالو، فيه هاد لو نو، هاد لو بابيون بحال هكا. زوين بزاف، ريحتو زوينه، فيه بحال مهم ريحتو اورينتال زوينه بزاف. لو بري ديالو بشي 50 اورو ولا 55 اورو. مي جو في با لو راشتي حيت سيتي ان بارفان اللي عجبني وي، مي سيتي با ان كود كور، ما زعما il m'a pas fasciné بزاف. دونك هذا on ne pas racheter. Après je passe là le parfum Si ديال la marque Giorgio Armani. هذا je sais très bien qu'il est connu كلشي كيعرفو. D'après mon expérience c'est un parfum très très bon. C'est واخا لو بري ديالو شويه abusé، mais je vous conseille البنات اللي زعما jusqu'à présent مازال ما يبغيوش يديبونسيو واحد 1200 1300 درهم في ان بارفان، ياخذوه سوا من المديني سوا من عند لي بارفان تيستور كيكونوا دي بارفان اوثنتيك فري، سوف كو لو بري كيكون شويه ناقص. زعما زوين بزاف، تري سكري وكيبقى بزاف. ولا دزتي في الدروج ولا دزتي منين ما دزتي الريحه كتبقى. بزاف الناس سولوني عليه. دونك هاد لو بارفان il est magnifique. Je l'utilise presque tous les jours. Je l'adore. On reste avec la même marque et je passe le parfum ديال Aqua di Gio. فيه هذا c'est un parfum plutôt aquatique et pour l'été. زوين بزاف، واخا الى راه ما عندوش حقه، زعما ما مشهورش، خصو يكون معروف بزاف حيتاش الى فريمون مانيفيك وريحتو زوينه بزاف. دونك هذا سي بلوتو بور ليتي. لو بري ديالو il varie entre 700 درهم ل 900 درهم ولا 1000 كاع. المهم ça dépend الليتراج اللي خديتو. دونك هذا سي ان بارفان زوين بزاف. لا مارك زارا، وبلا ما نهضروا على لي بارفان ديال زارا معروفين بزاف وكيشكروهم الناس. دونك جي تيستي بهاد لو ريد فانيليا، il est vraiment magnifique.
كنت خديته بشي 189 درهم. زوين بزاف، فيه بحال الريحه ديال الاولمبيا، بريسك بحال الاولمبيا. il est sucré و il a une longue tenue، كيبقى بزاف. سون نيجليجي هاد لو باكاجين ديالو. غادي من لو نوار وهو كيهبط كيولي اورانج، دونك سي تري جولي ا فوار. دونك هاد لو بارفان هذا جو لي acheté, je le regrette pas et je vais le racheter. Après je passe la marque Boss وهاد لو بارفان هذا ديال بوس لو جور زوين بزاف. كاين لو جور كاين لا نوي. il est vraiment joli، ريحته زوينه. le prix ديالو par rapport de la quantité 75 millilitres داير ب 780 دابا sur Jumia. هذا هو le prix actuel ديالو sur Jumia، دايرين une réduction. donc هذا il est très joli très léger، ما مجهدش و je l'ai trop aimé. Inch'Allah il accepte, je prendrai un autre. Mais il reste un parfum اللي عجبني بوين. زعما ماشي داك لي بارفان اللي عجبوني وحمقوني. المهم ان بارفان زوين وي، مي il reste un parfum عادي. زعما ماشي ما بارابور الاولمبيا. اولمبيا سي مون كود كور. دونك هذا زوين وي، جو فو لو كونساي. بون ندوزو دابا لا مارك افون. وهاد لي بارفان كنت خديتهم، كانوا دابا واحد لا بروموسيون. المهم دابا واحد ان شوا دو لي بارفان كتاخد دو ولا تروازيام، المهم كتاخد 3 بارفان بواحد لو بري شويه طايح. خديت هاد تومورو. هذا ريحته زوينه، مي ما عجبنيش انا بزاف، دار ليا الشقيقه مجهد. دونك هذا جو في با لو راشتي. باغ كونطخ هاد توداي هذا زوين بزاف. برومييرمون الباكاجين ديالو جاي هاد كله زاج وفيه واحد شويه فين كيكون لو برودوي لو بارفان. دونك هذا الباكاجين ديالو عجبني. اون بليس دو صا فيه ريحه الزهر، وانا جادور ريحه الزهر والفلور. مهم تو سكي ان ريلاسيون افيك داك فلور دورانجي ولا المسك ولا الزهر كيعجبني. دونك هذا زوين بزاف. يلاه بديتو دي فوا كندير منه خفيف، و لو بري ديالو كيدير واقيلا. مهم تلقاوه في الكاتالوج ديال افون. زوين بزاف هاد لو بارفان، نعاود نشفيه اون اوتر فوا. اوسي هاد ليتل بلاك دريس عجبني بزاف. كنت خديت اون غرام لا كريم ديالو، لو بارفان و لو ديودورون عجبني بزاف. ريحته كتبقى الا درتيها بحال دابا في جاكيط وعلقتيها في شي تحتها شي شوميز ولا كتهبط لك لودور ميم لا شوميز وكيبقى. دونك هذا ريحته زوينه بزاف عجبني، جو في لو راشتي. انا هاد لو بارفان هذا سي لو نيميرو 18 من عند المديني. سا ريفير لداك الي صعب. j'ai entendu parler de lui par plusieurs youtubeuses كانوا كيشكروه. donc je l'ai acheté. j'ai acheté هاد l'échantillon pour le tester. je l'ai pas aimé. حدي درت رشه وحده وابري ما وليتش قصو، ما عجبنيش بزاف. داير بحال داك الغيف دور، داك لي بارفان الناس القدام شحال هادي نو غران بارون. فريمون ريحه بحال هكاك، مجهد بزاف. انا جو لي با ايمي، مي سا ريست اون كيسيون دو غو، كل واحد و لو غو ديالو.